أعوذ بالله من الشيطان الرجيم. قل لو كان معه آلهة، قل لو كان معه آلهة كما يقولون إذا لابتغوا إلى ذي العرش سبيلا. سبحانه وتعالى عما يقولون علوا كبيرا. تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا. إنه كان حليما غفورا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ مزار بیمیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ قرآن ءِ تہا قسم قسمیں بیان ءُ مثال ءُ قصہ ءُ واقعہ بیان کنگ بوتگاں پہ فکر ءُ تدبر ءِ خاطرا، لیکن آیانی کہ نصیبا نی، آیانا چہ اے چیزاں کنت ءُ نفرت رسی، بر بنت، گیشتر چہ قرآن دور بنت۔ سبحان اللہ۔ تو آیانا بگوش کہ لو كان معه آلهة كما يقولون۔ او پیغمبر، چونکہ آیانی گوشگ انت کہ گوں خدا دگہ درور ءُ ہمراہ است، تو آیانا بگوش کہ اگر اے پیمیں کہ شما گوشے، اگر گوں خدا ہاڑے ءُ شریدارے ءُ ہمراہے ببوتیں، إذا لابتغوا إلى ذي العرش سبيلا، گڑا آ مٹ ءُ شریداراں پہ عرش عظیم ءَ پہ وتا راہ پیداگ کو۔ عرش عظیم ءِ واہند ءِ خدائی ءُ آئی طاقت ءُ آئی اختیار ءُ سلطنتش بیم ءُ پاترپ دات۔ گوں آئی پہ جنگ ءَ پاد کہت۔ آئی کار خرابی کرتش۔ آئی کار ہچبر ہچ کس ءَ خراب کرت نہ کرتگ۔ آئی کارا تو زمین ءِ سرا بگند، آئی کارا تو آسمان ءِ تہا بگند، آئی کارا گوں ماہ ءُ استاراں بگند، آئی ماہا گوں موسمانی روگ ءُ آیگ ءُ ہور ءُ گواتاں بگند۔ تو دیستہ خدا ہورے گوارینگ بلوٹیت، کسے دیمے مان تریت کہ من نیلاں، من نہ مناں ترا ادا ہورے گوارینگ۔ خدا گوشیت کہ من روچا در کناں چہ روٹک رودرہت ءِ گورا، کسے پادے کہ من نیلاں ترا، منی چہ برکتا ءُ روچ ایرشت ءِ گورا در کناں۔ اودا آئی قانون ءُ آئی نظام چہ کدی یا تا کدی ہچ بشری تاریخ ءِ تہا ثبوتے ءُ گواہی نہیں۔ زمین ءِ سرا اگر گڑبڑے ہاں، اے گڑبڑ انسانانی وتی ہاں کہ پہ ہمے گڑبڑے خاطرا اللہ آیاں پیدا کرتا۔ یکے ناحقیں جنگ یا درکے، دگہ یکے پہ حق آئی دیما مان تر۔ ادے زمین ءِ سربرے، زمین ءِ سینگ ءِ سر اے نظام ءِ کمی ءُ گیشی یک مہلتے کہ اللہ انسان ءَ را داتا پہ کامیابی ءُ ناکامی ءَ۔ قانونے کہ خدا جوڑ کرتا، شپانی دراجی، روچانی دراجی، درچانی ثمرہ ءُ میوہ ءُ آیانی انسان ءِ وتی پیدائش، آئی تہا ہچ پیمیں تبدیلی نہیں۔ گڑا ببوتیں چی چیزے، گڑا آیاں عرش عظیم ءِ واہند ءِ معاملانی تہا وتی دستی پادی مان کو۔ تو بگو سبحانہ و تعالی۔ نی انچیں چیزے۔ پاک و بے عیب انت اللہ ءِ ذات۔ عما یقولون، چہ اے گپاں کہ پہ اللہ ءَ نسبتش کننت۔ اللہ ءِ شان، پاکیزگی و بزرگواری علوا کبیرا، باز برز انت و چہ آیانی حد و قد و اندازہ و حیثیتا باز دور۔ بلندترین برزی، مزنیں برزی، مزنیں شان۔ و اللہ وتی جہانداری تہا آئی طاقت و قوت ادا پچا کہ تسبح له السماوات السبع والأرض ومن فيهن۔ آئی بے عیبی و آئی طاقت و توانمندی تعریف کننت، پہ بے عیبی آرا یاد کننت۔ آسمان، ہفتیں آسمان، آئی بے عیبی اقرار و منوگریں زمین، آئی مزن شانی و بزرگواری منوگرنت آسمان و زمین درمیان ہرچی کہ ہستن چہ جہان و کائنات۔ یک، وإن من شيء إلا يسبح بحمده۔ ہچ چیزے نیست کہ اللہ تعریف بکن۔ ہچ چیزے نیست کہ ہر وجود ببیت و آ اللہ تعریف تہا آئی زبان تر مبیت و سرگ مبیت۔ ہاں، ولكن لا تفقهون تسبيحهم۔ شما آیانی تعریفی کہ اللہ را کننتی، آیانی ورد و وظیفہ کہ واننتی و خدای شان اعترافی کہ کننتی، شما آئی سرپد نبی۔ شما سرپد نبوگ، ایش ای دگہ چیزے و آ شان و شرفے کہ اللہ رب العزت بابتا آیان آئی یقین و اعتبار، آئی اظہار آ دگہ چیزے، آئی ظاہر کنگ دگہ چیزے۔ لا تفقهون تسبيحهم۔ ولكن لا تفقهون تسبيحهم۔ إنه كان حليما، او انسان، إنه كان حليما غفورا، آ مہربان ذات، اوپار برے، برداشت کنوکے تئی نازاں، تئی نخریاں، تئی کفراں، تئی شرکاں، تئی ظلم و زیاتیاں برداشت۔ برداشت ہم کن، غفورا، معاف ہم کن، بخشیتش۔ چقدر جرم و جرائم، مخصوصاً کسی کہ چقدر کفر و ظلم و شرک کم، یعنی کفر حالتا، پدا اسلام کہ قبول کن، ہنچو چہ گناہ پاک و صاف بی کہ بزن نوح دنیا پیدا بوت۔ حلیمی و غفوری شان و اندازے۔ مطلب، نیست کسی کہ گوں خدا مٹ و شریدار ببیت و آئی شما ثبوت ہم گندے۔ جہانی کہ چہ کدا تن کدا آئی گواہی موجود انت۔ اے دور کہ مردم ہمے اندازہ جنن کہ آ چہ اے خلا و چہ اے جہان انگا درہتہ و دیماتر شتگاں، گڑا اودا شما چے گندگا؟ آیا بغیر اللہ نظام و قانون و اللہ تسلط و گرفتا دگہ کسی اودا شما نشانی ٹکی پدی گندے؟ وقتی کہ نہ، گڑا مسئلہ ہما اللہ وحدانیت و آئی کبریائی منگ و آئی رسول آورتگیں دین و شریعت قبول کنگ۔